فرعون وہ ظالم بادشاہ جس کے سامنے پوری مصر کی دھرتی لرزتی تھی۔ اس کے ایک اشارے پر کئی زندگیاں ختم ہو جاتی تھیں اور اس کے ایک حکم پر سینکڑوں لوگ غلام بنا لیے جاتے۔ وہ خود کو صرف بادشاہ نہیں بلکہ خود کو خدا سمجھتا تھا، کہتا تھا میں ہوں تمہارا سب سے بڑا رب۔ فرعون ایسا ظالم بادشاہ تھا جو بنی اسرائیل سے بھاری بوجھ اٹھواتا تھا اور انہیں بھاگنے سے روکنے کے لیے ان کے پیروں میں زنجیریں ڈال رکھی تھیں۔ وہ زنجیر اور توق پہنے ہوئے سیڑھیوں سے بالا خانوں تک چڑھ کر کام کرتے تھے۔ اکثر ایسا ہوتا کہ سیڑھیاں چڑھتے ہوئے کئی لوگ گر کر شدید زخمی ہو جاتے۔ لیکن فرعون کو اس کی کوئی پرواہ نہ تھی کیونکہ اس نے سب کو غلام بنا رکھا تھا۔ اگر کوئی بھاگنے کی کوشش بھی کرتا تو وہاں سے نکلنا اس کے لیے ناممکن تھا، کیونکہ چاروں طرف ایک گھنا جنگل بنوا رکھا تھا جہاں خونخوار شیر پالے گئے تھے۔ اس لیے کسی کی اتنی ہمت نہ تھی کہ اجازت کے بغیر کوئی اندر یا باہر جا سکے۔ یہ جگہ مصر کے اصل شہر سے تھوڑے فاصلے پر تھی، اس لیے یہاں فرعون خود کو مکمل طور پر محفوظ سمجھتا تھا اور فرعون بنی اسرائیل کے لوگوں کو یہاں غلام بنا کر لے آتا۔ پھر بنی اسرائیل کے ان لوگوں پر سب سے زیادہ ظلم کیا کرتا تھا۔ بنی اسرائیل کے وہ لوگ جو شہر میں یا اطراف میں رہتے تھے وہ بھی آزاد نہ تھے۔ فرعون اور اس کی قوم یہ سمجھتے تھے کہ بنی اسرائیل ہماری غلامی کے لیے پیدا ہوئے ہیں۔ خواب دیکھا ہے کہ ایک بچہ میری حکومت کو ختم کر دیتا ہے، اس بارے میں کچھ بتاؤ۔ جی بالکل، یہ پیشین گوئی ہم نے کتابوں میں بھی پڑھ رکھی ہے، لیکن آپ سے کہنے میں ڈر لگتا تھا کہ کہیں آپ ہم پر غضبناک نہ ہو جائیں۔ بنی اسرائیل میں ایک بچہ پیدا ہوگا جو بڑی طاقت والا ہوگا، وہ آپ کی سلطنت کے خلاف اٹھے گا اور آپ کی حکومت کو ختم کر دے گا۔ میں ان کتابوں کو غلط ثابت کر دوں گا، وہ پیدا ہونے سے پہلے مر جائے گا۔ پھر اس نے ظلم کی وہ انتہا کر دی جس نے دنیا کو لرزا کر رکھ دیا۔ ہر سال ہزاروں جانیں اس خطرے کو دور کرنے کے لیے ختم کر دی جاتی۔ سنا ہے ہمارا نجات دہندہ آنے والا ہے اور فرعون کی حکومت ہمیشہ نہیں رہے گی۔ کیا ہم بھی آزاد ہو جائیں گے؟ جی یہی سنا ہے کہ وہ بنی اسرائیل میں سے ہوگا اور ہمیں آزاد کرائے گا، لیکن فرعون نے تو ہر حاملہ عورت کی نگرانی کے لیے ایک دائی مقرر کر رکھی ہے، پھر کیسے ہوگا؟ اللہ کے حکم سے وہ دائی جو نگرانی کے لیے مقرر تھی حضرت موسیٰ علیہ السلام کی ماں کی سچی ہمدرد بن گئی۔ اس نے سب راز اپنے دل میں چھپا کر رکھے اور حمل کی خبر کسی کو نہ دی، اور یوں شدید خوف کے ان لمحوں میں حضرت موسیٰ علیہ السلام کی ولادت ہو گئی۔ اس گھر میں کوئی بچہ پیدا ہوا ہے تو بتاؤ۔ ہمیں لگتا ہے اس گھر میں بچہ پیدا ہوا ہے۔ ماں، سپاہی جانتے ہیں وہ بچے کو ڈھونڈ رہے ہیں۔ ڈرو نہیں، اپنے بچے کو صندوق میں رکھ کر دریائے نیل میں چھوڑ دو۔ یہ اس کے دل میں اللہ کی طرف سے نازل ہونے والا ایک الہام تھا۔ پھر اس نے لرزتے دل کے ساتھ بچے کو صندوق میں رکھا اور دریا کے حوالے کر دیا۔
میرا آج دل اداس ہے. میں دریائے نیل کے کنارے جانا چاہتی ہوں. اے آسیہ، سپاہیوں کو ساتھ لے جاؤ لیکن جلد واپس آ جانا. یہ تھی حضرت آسیہ بنت مزاحم، نہایت عظیم، بلند مرتبہ اور نورانی خاتون. یہ وہ خاتون ہیں جن کا ذکر قرآن کریم میں بھی آیا ہے. قرآن مجید میں اللہ تعالیٰ نے انہیں مومنوں کے لیے نمونہ قرار دیا ہے. ان کا شمار 4 افضل ترین خواتین میں ہوتا ہے. جنہیں اسلام میں کامل خواتین کے طور پر مثال بنایا گیا ہے. حضرت آسیہ فرعون کی زوجہ تھیں، مگر ان کا دل ایمان سے بھرپور تھا، جنہوں نے بعد میں حضرت موسیٰ علیہ السلام کی نبوت کی تصدیق بھی کی. جبکہ فرعون کی سخت مخالفت کے باوجود اپنے ایمان میں ثابت قدم رہیں. انہوں نے ظلم برداشت کیے لیکن ایمان سے پیچھے نہ ہٹی. حتیٰ کہ فرعون نے انہیں سخت اذیتیں دیں. روایات کے مطابق شہید کرا دیا، بٹ وہ صبر و استقلال کی علامت بن گئیں. اچانک حضرت آسیہ کی نگاہ ایک صندوق پر پڑی. انہوں نے وہ صندوق پانی سے باہر نکالا تاکہ وہ دیکھ سکے اس میں کیا ہے. مجھے دریائے نیل کے کنارے ملا. میں اسے آپ کے سامنے لائی ہوں. یوں اللہ کی مشیت سے صندوق کا ڈھکنا خود فرعون کے ہاتھوں کھل گیا. یہ بچہ میری اور تیری آنکھوں کا نور ہے. اسے قتل نہ کرو. ممکن ہے یہ ہمارے لیے نفع بخش ہو، یا ہم اسے اپنا بیٹا بنا لیں. اگر یہ بچہ بنی اسرائیل کا ہوا تو کیا معلوم یہی وہی بچہ ہوا. ہمارا کوئی لڑکا نہیں اور یہ بچہ ہے. اس کی پرورش ہم کریں گے، جیسا چاہیں گے ویسا بنے گا. دیکھیے تقدیر کا عجیب کھیل. جو موسیٰ کو مارنا چاہتا تھا آج دشمن کا وہی محل موسیٰ کی پرورش کی جگہ بن گیا. اب مسئلہ یہ تھا کہ یہ بچہ کسی کا دودھ قبول ہی نہیں کر رہا تھا. جو عورت یہ بچہ کو دودھ پلائے گی اسے مال و دولت سے نوازا جائے گا. پھر یہ خبر حضرت موسیٰ علیہ السلام کی ماں تک پہنچ گئی. میں اس بچے کو دودھ پلانے کی کوشش کرتی ہوں، شاید یہ بچہ میرا دودھ قبول کر لے. جب حضرت موسیٰ کی ماں نے اسے دودھ پلایا تو اس نے خوشی سے دودھ قبول کر لیا. یوں ہر روز حضرت موسیٰ علیہ السلام کی ماں آتی اور دودھ دے کر چلی جاتی تھیں. جب آپ اسے اٹھاتی ہیں تو خوش ہوتا ہے اور جب میں اٹھاتا ہوں تو غصہ کرتا ہے. مجھے لگتا ہے یہ جان بوجھ کر ایسا کرتا ہے. کیا پتہ یہ وہی بچہ ہو جو میری حکومت ختم کرے گا. نہیں، یہ بچہ ہے، اسے نہیں پتا کیا کرنا ہے اور کیا نہیں. لیکن مجھے یقین ہے کہ یہ میرے لیے خطرہ ہے، اس لیے ممکنہ خطرہ پہلے مٹا دینا چاہیے. نہیں، ایسا کچھ نہیں. وہ ایک بچہ ہے، بھلا وہ کیا جانتا ہے. وقت گزرتا رہا. نبی جوان ہو چکے تھے. سچائی، انصاف اور رحم کرنے والے ایک عظیم انسان تھے، جبکہ فرعون کی سلطنت میں ظلم بڑھتا ہی جا رہا تھا. ان بیچاروں پہ کیوں ظلم کر رہے ہو؟ ہم صرف فرعون کے حکم کے پابند ہیں، کسی اور کی بات نہیں سنیں گے. ایک دفعہ حضرت موسیٰ علیہ السلام شہر میں داخل ہوئے تو 2 آدمیوں کو لڑتے دیکھا. ایک مومن اور ایک قبطی.
फरौन का पैरोकार था। ये शहर की वो घड़ी थी जब सब सो रहे थे। मूसा ने जुल्म देखकर एक भरपूर घूंसा मारा और कुप्ती जमीन पर जा गिरा। ए फिरौन, मूसा ने आपके मानने वालों में से एक आदमी को मार डाला है। सिपाहियों, मूसा को इसी वक्त गिरफ्तार करके मेरे सामने लाओ। या अल्लाह, मेरा इरादा कत्ल करने का नहीं था। पता नहीं वो कैसे मर गया। मूसा को ढूंढो, फिरौन का हुक्म है, जल्दी करो। मूसा को ढूंढो, फिरौन का हुक्म है, जल्दी करो। ए मूसा, फिरौन के सिपाही आपकी तलाश में हैं। वो आपको कत्ल करवाना चाहता है। या अल्लाह, मुझे रास्ता दिखा। इस वक्त मुझे क्या करना चाहिए? ए मूसा, फिरौन जालिम है, तुम्हारा यहाँ रुकना मुनासिब नहीं, मदीन का रुख करो। यूं मूसा अलैहिस्सलाम कई दिन और कई रातें मुसलसल चलते रहे। आखिरकार मूसा अलैहिस्सलाम मदीन पहुंच गए, मगर बहुत थक चुके थे। अब यहां उनके लिए रिहाइश का मसला था और उनका खाना भी खत्म हो चुका था। फिर एक कुआं नजर आया जहां लोग अपने जानवरों को पानी पिला रहे थे और दो लड़कियां इंतजार कर रही थीं। आप परेशान क्यों खड़ी हैं? किस चीज का इंतजार कर रही हैं? हम इंतज़ार कर रही हैं। जब तक मर्द लोग अपने जानवरों को पानी ना पिला लें, हम आगे नहीं जा सकती। मुझे दो, मैं पानी पिला दूंगा। आज तुम जल्दी पानी पिलाकर वापस कैसे आ गईं? एक अजनबी शख्स ने मदद की। वो हमारे इलाके का नहीं लगता था, लेकिन बहुत मेहरबान था। उन्हें मेरे पास बुलाकर लाओ, मैं उन्हें इसका मुआवजा देना चाहता हूँ। मेरे बाबा आपको बुला रहे हैं, वो आपको मुआवजा देना चाहते हैं। ये थे हजरत शाइब अलैहिस्सलाम, जिन्होंने हजरत मूसा अलैहिस्सलाम को अपने पास बुलाया। अब हजरत मूसा अलैहिस्सलाम की शादी हो चुकी थी। ये वाक़या कुरान में भी मिलता है। हजरत शुएब अलैहिस्सलाम ने अपनी एक बेटी का निकाह हजरत मूसा अलैहिस्सलाम से कर दिया था। ये वाक़या दीनी कुतब में कुछ यूं मिलता है कि हजरत शुएब अलैहिस्सलाम ने हजरत मूसा अलैहिस्सलाम को बुलाया। हजरत शुएब अलैहिस्सलाम ने खुशामदीद कहा और पूछा, तुम कौन हो? और पूछा, कहाँ से आ रहे हो? क्या मुश्गिला है? इस शहर में क्या करते हो? और आने का मकसद क्या है? तन्हा क्यों हो? और कहाँ जाने का इरादा रखते हो? हज़रत मूसा अलैहिस्सलाम ने अपनी पूरी कहानी सुनाई तो उन्होंने कहा, मत डरो, जालिमों के गुरोह से तुम्हें नजात मिल गई है। ये इलाका फिरौन की हुदूद से बाहर है। फिर कहा, मैं अपनी एक बेटी तुम्हें निकाह में देना चाहता हूँ। अलबत्ता इसके बदले इस घर में 8 या 10 साल रहकर हमारी खिदमत करनी होगी। इस मुद्दत के ख़त्म होने के बाद जहां जाना चाहो अपनी बीवी साथ ले जा सकते हो। मुद्दत पूरी होने के बाद उन्होंने अपनी बीवी को साथ लेकर मिस्र की तरफ रवाना हुए। रात बहुत सर्द हो चुकी थी, मगर वो दोनों खुदा पर भरोसा किए चलते जा रहे थे। रात के अंधेरे में वो रास्ता भटक कर सोच रहे थे कि अब कौन सा रास्ता दुरुस्त है। अचानक हजरत मूसा अलैहिस्सलाम ने दूर पहाड़ पर एक दरख्त पर जलते हुई नूरानी आग देखी। तुम यहीं ठहरो, मैं आग के पास जाता हूँ, शायद वहां से कोई रास्ता मिल जाए। ए मूसा,
मैं तेरा परवरदिगार हूं। ए मूसा, ये मुक़द्दस सरजमीन है, अपने जूते उतार दो। ए मूसा, ये तेरे दाएं हाथ में क्या है? ये लकड़ी मेरा असा है। मैं इस पर टेक लगाता हूँ और इससे अपनी भेड़ों के लिए दरख्तों से पत्ते झाड़ता हूँ। इसके अलावा इससे दूसरे काम भी लेता हूँ। अपने असा को जमीन पर डाल दो। ये वाक़या दीनी कुतब में कुछ यूं मिलता है कि जब उन्होंने असा फेंका तो वो सांप बन गया। ये देखकर मूसा अलैहिस्सलाम डरे और पीछे हट गए। फिर मूसा अलैहिस्सलाम ने दोबारा आवाज़ सुनी, वापस आओ और डरो नहीं, तुम आमान में हो। एक लकड़ी का सांप में तब्दील हो जाना ये हज़रत मूसा अलैहिस्सलाम को अता करदा पहला मौजज़ा था। फिर अल्लाह ताला ने एक दूसरा मौजिज़ा भी अता किया। मूसा अलैहिस्सलाम को हुक्म दिया गया कि अपना हाथ अपने गरेबान में डालो और बाहर निकालो। मूसा अलैहिस्सलाम ने जब हाथ बाहर निकाला तो वो सफ़ेद था और नूर से चमक रहा था। फिर आवाज़ आई, ए मूसा, ये दो मौजिज़े तुम्हारे परवरदिगार की तरफ से आपको अता किए गए हैं। फिर हुक्म हुआ कि अब फ़िरौन के पास जाओ, उन्हें नेकी की दावत दो और बनी इसराइल को आज़ाद कराओ। फिर हज़रत मूसा अलैहिस्सलाम ने अर्ज़ किया, मेरे परवरदिगार, मेरा सीना खोल दे, मेरे काम आसान कर दे, मेरी ज़ुबान की गिरह खोल दे, ताकि वो मेरी बातों को समझें और इस काम में मेरे भाई हारून अलैहिस्सलाम को मेरा मुआविन व मददगार बना दे। फिर आवाज़ आई,